اسلام عليڪم دوستو دوستو هن وڊيو سان مان توهان کي ٻڌائڻ وارو آهيان پاپ ننگر ڊرامي جي ايندڙ قسط ۾ ڇا ٿيندو ڇا ٿيڻ وارو آهي جا پهريان ڇا ٿي چڪو آهي سڀ ڪجهه هن وڊيو ۾ مان توهان کي ٻڌائڻ وارو آهيان پر دوستو اسان جي هڪ ننڍي گذارش آهي جيڪڏهن توهان منهنجي يوٽيوب چينل تي پهريون چڪر نوان آهيو ته مهرباني ڪري منهنجي يوٽيوب چينل کي ضرور سبسڪرائب ڪندا لائيڪ ڪندا ۽ شيئر ڪرڻ نه وساريندا تان دوستن جو وڌيڪ ٽيم نٿا وٺون هلون ٿا پنهنجي مين ويڊيو جي طرف دوستو پاپ نگر ڊرامي جي ايندڙ قسط ۾ تان ڏسندو ته ملهار ۽ رابيل جي شادي جون تياريون هلنديون مطلب ته رابيل جي شادي ملهار سان ٿيڻ واري هوندي ته رئيس بالاچ خان پنهنجا ماڻهو موڪلي رابيل کي اغوا ڪري قيد خاني ۾ بند ڪري ڇڏيندو جي ها دوستو ملهار به جيڪو آهي پريشان ٿي ويندو آهي ۽ مٺل به پريشان ٿي ويندو آهي ته آخرڪار رابيل وئي ڪاڏي؟ پر دوستو رئيس بالاچ خان پنهنجي ماڻهن سان اغوا ڪري قيد خاني ۾ بند ڪري ڇڏيندو. جي ها دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته رئيس بالاچ خان جيڪو آهي هن وقت رابيل کي چاهي پيو ۽ ان کي پسند ڪري پيو ۽ جيڪو آهي ته رئيس بالاچ خان پنهنجي اندر جو ٺار ان کي بڻائي ڇڏيو آهي رابيل کي، جي ها دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته رابيل جيڪو آهي ته رئيس بالاچ خان سان ڪڏهن به شادي نه ڪندي انڪار ڪندي رئيس بالاچ خان چاهي پيو ۽ رئيس توهان ڏٺو هوندو ته رئيس بالاچ خان مٺل کي پنهنجي بنگلي تي گهرائي ان جي رشتي جي ڳالهه ڪئي پر ٺف جواب جيڪو آهي ته مٺل ڏئي ڇڏيو رئيس بالاچ خان کي ۽ دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته رئيس بالاچ خان سان وڏو ٽڪر ٿيڻ وارو آهي. ملهار جو جيئن رابيل کي اغوا ڪري قيد خاني ۾ بند ڪندو ته رئيس بالاچ خان تي ملهار حملو ڪندو. حملي ۾ جيڪو آهي رئيس بالاچ خان کي گولي لڳندي آهي. رئيس بالاچ خان زخمي ٿيندو آهي. جي ها دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته پر دوستو رابيل کي آزاد ڪرائڻ ۾ ملهار جيڪو آهي ته ناڪام ٿي ويندو آهي. جي ها دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ٻئي پاسي کان روشن به قيد خاني ۾ بند آهي ۽ حاڪم جيڪو آهي اهو بند آهي پر دوستو اها شيرل جيڪو آهي ته وري ڪم ڪندو انهن کي آزاد ڪرائيندو دوستو اميد ڪيان ٿو هي وڊيو توهان کي ضرور.